کویاں دیاں رچناواں ہن۔ اتفاق نال میں اڄ آیا ہم تے میݙے کول اے ہئی پئی، او کم آ ڳئی۔ میں ہنس جی دی اے غزل تہاݙی خدمت وچ پیش کرینداں۔ ارشاد۔ رات اندھیری دے ٻوہے تے ݙیوا ٻال رکھیسی کون؟ ہاں، کیا بات ہے۔ رات اندھیری دے ٻوہے تے ݙیوا ٻال رکھیسی کون؟ ڄیٹھ ہاڑ دے متھے تے بارش دے گیت لکھیسی کون؟ ڄیٹھ ہاڑ دے متھے تے بارش دے گیت لکھیسی کون؟ تیݙے گھر ہن موج بہاراں، پھل خوشی دے کھڑدے پن۔ تیݙے گھر ہن موج بہاراں، پھل خوشی دے کھڑدے پن۔ میں ہاں سنڄاں ریت دا ٹٻا، تھل وچ امب رہیسی کون؟ میں ہاں سنڄاں، تیݙے گھر ہن موج بہاراں، پھل خوشی دے کھڑدے پن۔ میں ہاں سنڄاں ریت دا ٹٻا، تھل وچ امب رہیسی کون؟ کیا بات ہے۔ کجھ نہ پچھو، رب ہی ڄاݨدے او کینجھی لاچاری ہئی۔ جیڑھی لاچاری، جیڑھے درد دی ڳالھ شیخر جی کریندے پئے ہن، او درد ہی شعر دے وچ ہے۔ کجھ نہ پچھو، رب ہی ڄاݨدے او کینجھی لاچاری ہئی، ورنہ اپݨے پیارے وطن کوں ایویں چھوڑ کے ویسی؟ او کینجھی لاچاری ہئی، ورنہ اپݨے پیارے وطن کوں ایویں چھوڑ کے ویسی کون؟ جندڑی توں ٻہوں عاجز ہاں، لاچار ہاں، مجبور ہاں۔ جی، جی۔ جندڑی توں ٻہوں عاجز ہاں، پر موت نہ ملدی منگݨ نال۔ موت نہ ملدی منگݨ نال، میں کوئی سقراط وی نہیں ہاں، میکوں زہر پلیسی۔ جندڑی توں، شکریہ، جندڑی، اے داد تہاݙی ہنس جی دا حق ہے، اے انہیں کوں پہنچدی پئی ہے۔ میں وی سلام کرینداں تے میݙی معرفت انہیں کوں وی داد پہنچدی پئی ہے۔ عرض کرینداں کہ جندڑی توں ٻہوں عاجز ہاں، پر موت نہ ملدی منگݨ نال، میں کوئی سقراط وی نہیں ہاں، میکوں زہر پلیسی کون؟ او خوش قسمت ہے جیندی کوئی خیر خبر تاں پچھ گھندے۔ او خوش قسمت ہے جیندی کوئی خیر خبر تاں پچھ گھندے۔ میں سنسان قبر دا پتھر، میݙے نال الیسی؟ شکریہ۔ او خوش قسمت ہے جیندی کوئی خیر خبر تاں پچھ گھندے، میں سنسان قبر دا پتھر، میݙے نال الیسی کون؟ لوگ مطلبی اڄ کل اپݨے ماء پیو کوں وی نہیں پچھدے۔ لوگ مطلبی اڄ کل اپݨے ماء پیو کوں وی نہیں پچھدے۔ ہیں دنیا وچ بعد مرݨ دے میکوں یاد کریسی؟ ہیں دنیا وچ۔ اور میں ہنس جی کوں پورے یقین نال، دل دی گہرائی نال اے آکھداں کہ صدیاں یاد کریسن۔ شاعر، کوی دا اگر ہک شعر وی کہیں کوں یاد رہ ویندے، تے او مردا نہیں۔ او مردا نہیں، دنیا اونکوں یاد کریندی ہے۔ تہاݙے تے گیت دیش ودیش وچ گونجدے پئن، تساں کیوں چنتا کرو؟ گھمݨ گھے وچ دنیا دی ہݨ سب ہتھ پیر مریندے پن۔ گھمݨ گھے وچ دنیا دے ہݨ سب ہتھ پیر مریندے پن۔ جتھاں سب کوں اپݨی پئی ہے، میکوں یاد کریسی کون؟ اور آخری شعر عرض کرنا، مقطع ہے غزل دا، جھوٹ سچ دے چہرے تے اڄ، جھوٹ سچ دے چہرے تے اڄ لڳے عجیب مکھوٹے ہن۔ لڳے عجیب مکھوٹے ہن، کھیر نیر دا فرق اصل وچ ہنس بغیر کرے۔ جھوٹ سچ دے چہرے تے اڄ لڳے عجیب مکھوٹے ہن، کھیر نیر دا فرق اصل وچ ہنس بغیر کرے۔ رات اندھاری دے ٻوہے تے۔ بہت بہت شکریہ۔ ہنس جی، امید ہے کہ میں امید ہے کہ میں ایں قابل رہیا ہوواں کہ میں انہیں دی غزل ٹھیک ادا کر چکا ہوواں۔ بہت بہت شکریہ رانا صاحب۔ اڄ جیڑھا ہے ہنس جی دی موجودگی تے انہاں دی موجودگی چ جیڑھا تساں سانوں کلام سݨایا ہے، اس پروگرام دی خوش نصیبی ہے جیڑھا اڄ ساکوں موقع ملا ہے۔ ساݙے دوردرشن دی قسمت ہے، ساݙے اتھے جیڑھے درشک بیٹھے ہن تے سامݨے ٹی وی چ جنہاں نے سݨا ہے۔ اڄ ہنس جی دی جیڑھی مون موجودگی ہے، او کسی وی شاعری توں اتے لنگھ ڳئی ہے۔ میں نمن کرینداں ہنس جی نوں، ہنس جی دی اپستھتی نوں۔